ڈیرہ بھائی رمضان خان گاݙی دا پاک دوست گروپ ݙاند نیو خان دی جیت دی خوشی دعوت دا پروگرام ہے دوستاں دا۔ استاد جی، پیر دا حال ݙیواں ذرا۔ ٹھیک۔ چاچا نوں سلام تھی ڳیا خدا۔ کل میلہ بھڄائی پاک دوست گروپ با مقابلہ طوفان گروپ، کیویں چس آئی ہے کائنا؟ ݙاڈھی چس آئی ہے، ساݙی 10 سال دی سک لہہ ڳئی ہے۔ واہ واہ، 10 سال دی؟ 10 سال۔ تے 15 سال تیری زندگی تے ودھ ڳئی ہوسی۔ کیا پتہ گھاٹا وادھا زمانے سمجھا۔ ٹھیک ہے۔ 10 سال ساݙی زندگی ودھ۔ واہ، انو خان گشکوری واہ۔ بڑے خوش ہیں۔ ٹھیک ہے۔ خدا میرا بھائی خیر خوشی۔ بالکل۔ آ بھائی چاچا انو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے؟ تیکوں کل تساں میلہ بھڄایا، تیکوں جیتݨ دیاں مبارکاں مکمل پاک دوست گروپ کوں۔ مبارکاں۔ تابعدار۔ میرے تے بڑے خوش تھئے ہیں۔ تابعدار۔ باقی مجاہداں وی آکھیا بھائی طوفان گروپ دا میݙا بنارس جوڑ کائے۔ ٹھیک ہے۔ ہر بندے کوں پتہ ہے۔ بالکل۔ باقی اساں جوڑ بݨ کے ݙکھائے۔ زندہ باد۔ انشاءاللہ تعالیٰ اللہ ساکوں کامیاب رکھے۔ آمین۔ سبوت اخلاق رہے ساݙا۔ بالکل۔ باقی جان لڳ اساں جیویں او آکھیا نا کہ میرے جوڑ کائے۔ جی ہاں۔ اساں کوں جوڑ بݨ کے ݙکھایا۔ باقی میاں جمعے دے پچھوں ݙاند نہیں بھڄالے۔ ٹھیک ہے۔ ایندے پچھوں ݙاند چنڳے نہیں سی بھڄالے۔ ٹھیک۔ صرف ہکو بھگوان کر کھڑائے۔ گڈے کر کھڑائے، سلطانی کر کھڑائے۔ اوندے بعد سلطان آندا پئے تے او گڈا آندا پئے، فلانا ݙاند آندا پئے۔ کوئی ݙاند ایندے پچھوں کائنی آیا۔ ٹھیک ہے۔ صرف پیر صاحب اپݨے علاقے دے وچ۔ جی ہاں۔ جمعہ بھڑوا کراہیں اپݨا مفاد اٹھا۔ زندہ باد، بالکل ٹھیک ہے۔ ساݙا میلہ چنڳا ٻڈھے انشاءاللہ۔ اللہ تعالیٰ ساکوں کامیابی ݙیسی۔ آمین۔ تے ساݙا وی ثبوت تھی رہ ونڄے۔ انشاءاللہ۔ اساں رمضان خان گاݙی دے بڑے خوش ہیں۔ تے ملک ندیم ڈوگر دے خوش ہیں۔ بالکل۔ ملک ارشد ڈاہ تھی ڳیا۔ تابعدار۔ رمضان ڈاہ تھی ڳیا۔ عمر خان گلانی تھی ڳیا۔ رمضان خان لائق تھی ڳیا۔ جتنی جیوے خان دی، جتنی جیوے۔ استاد ادریس تھی ڳیا۔ تابعدار۔ اساں سارے بھراواں دے شکر گزار ہیں۔ مکمل پاک دوست گروپ کوں مبارکاں بھائی، مکمل پاک دوست گروپ۔ اساں انہاں دے بڑے شکر گزار ہیں، سارا میلہ خوشی نال وائے۔ اساں بڑا سنگت دا شکریہ ادا کرنے سئیں۔ اوکے سر۔ اللہ تعالیٰ سب کوں کامیاب رکھے، سارا اخلاق محبت پیار۔ ہاں۔ آپ دوست کرو۔ اوکے ہو ڳیا سر۔ رمضان خان گاݙی، استاد ادریس لاہوری دی دستار بندی کرݨ۔ نیو خاندان دا سوار، پاک دوست گروپ دے سرپرست اعلیٰ استاد ادریس لاہوری۔ واہ لاہوری واہ۔ میں اپݨی ذاتی پڳ ٻدھدا ڳیا۔ زندہ باد۔ ذاتی پڳ رمضان خان گاݙی، استاد ادریس کوں ٻدھ ݙتی۔ استاد ادریس، تیکوں مکمل پاک دوست گروپ دا مکمل میلہ ون کرݨ دی تیکوں مبارک ہووے۔ خیر مبارک۔ پاک دوست گروپ پورے کوں ساݙی طرفوں مبارک۔ خیر مبارک، نواں نواں گروپ بݨائے تساں۔ انشاءاللہ۔ تے تھڄو تھڄو ہک چنڳے اچھے گروپ نال لڑے وے۔ تہاکوں اللہ سئیں جیت نصیب کیتی ہے، تہاکوں مبارک ہووے۔ مکمل پاک دوست گروپ۔ اللہ ہر مسلمان کوں عزت ݙیوے۔ بالکل سئیں۔ تے لیکن ساݙے نال جو لڑݨ والے تے وی تکڑے تھی کوں مبارک، خاص کر افضل موڑ کوں مبارک، تابعدار۔ ملک ندیم کوں مبارک، سارے پاک دوست گروپ کوں۔ مکمل پاک دوست گروپ کوں مبارک، تابعدار سئیں، مہربانی، شکریہ۔ ملک ندیم کولوں ونڄݨا، ساݙی دعوت ہئی۔ ٹھیک۔ گپ شپ ہئی۔ ٹھیک۔ ساݙے نال ہمسایہ فوت تھی ڳئے۔ ٹھیک۔ اوندی وجہ کولوں اساں نہیں ونڄ سڳے، ایویں چند دوست ٻہہ کے دستار بندی کیتی تے سہرا بندی کیتی سے۔ خوشی منائی وے، ول وی تہاݙی مہربانی، انشاءاللہ۔ انشاءاللہ نت خوش آون، ساݙی دعا ہے سئیں۔ تے شوق وی ایویں پیار محبت دے نت آون۔ ٹھیک ہے۔ باقی اے ناز نوز نہیں کریندے، چند ݙیہاڑاں نے رزق، لیکن بندے کوں بندہ سمجھیندے، وسیب وسیب ہوندے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ دیکھو ہݨ گروپ جو لڑ پئے ہیں، جی ہاں۔ ݙس نہیں ڳئے۔ بالکل۔ چنڳے ماڑے ݙس ڳئے۔ بالکل۔ لیکن ساݙے ول وی سارے بھرا۔ ٹھیک ہے، اچھی ڳالھ۔ ہاں، اساں ݙیکھ شوق کریسوں، اڳاں وی شوق کریسوں۔ انشاءاللہ۔ لیکن اساں نہ نال ہے، نہ کوئی ساݙے نال کرے۔ بالکل۔ لیکن بندے کوں بندہ سمجھیندے، ہکو جیہا ہوندے۔ جی ہاں، ٹھیک، ٹھیک ہو، مہربانی سر، ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ سارے دوستاں کوں ول مبارک ݙاند نیو خان دی۔ اے ݙاند نیو خان ہے پاک دوست گروپ دا۔ کرݨا پیار دا شغل ہے، تساں دوستاں دا اے پیغام ہے پیا۔ کرݨا پیار دا شغل ہے۔ پاک دوست گروپ توں علاوہ کہیں دوست ݙاند جووݨا ہووے، ݙاند نیو خان، رمضان خان کوں فون کر ݙیوے، استاد ادریس کوں، ملک ارشد کوں، ٹھیک ہے۔ کہیں دوست کتھائیں جووݨا ہووے تاں ݙاند تلے جُٻدے، ہر بندے کوں پتہ ہے، کہیں دوست جووݨا ہووے جو سڳدے۔ کرݨا پیار محبت دا شغل ہے، کہیں نال انا کائنی، ایویں سئیں۔ ہک کم ٻیا نہ کرن، جیڑھا ساکوں لوک کریندے کھڑن نا بھئی اساں باجا شاجا۔ جی ہاں، جی ہاں۔ اساں باجا والے نہیں، فجر آون کٹیج کے لڳے ونڄن تے ول بازی، بازی کیا شے ہے؟ ہاں۔ زور ݙیکھݨے اساں زور والے۔ جی ہاں، پٹکے تے بھڄاوݨے تساں۔ اساں پڳ دے۔ بس۔ شوق کرݨے۔ ݙوجھی ڳالھ ہے، ہر بندے ویڈیو ݙیکھ گھدی ہے، ساݙے عمران بھرا کھوکھر ہی ݙیکھ گھدی ہوسی۔ جی ہاں۔ کل اٻاہلا کھڑا تھیندا، ایندے کولوں اے پچھیا ونڄے بھئی ہݨ ندیم دے ݙاند دا تیݙا ناں جوڑ ہے یا کائنی؟ رمضان قاری فیصلہ غلط کیتی کھڑے۔ جی ہاں۔ مہر عادل کلمہ بھری ڳئے۔ ٹھیک ہے۔ ہݨ عوام ݙیکھ گھنے ݙانداں دا کیا تھیا کھڑے۔ ٹھیک ہے، بختاور تے ݙاند عقاب۔ کلمے کوں ݙٹھے۔ ملک ندیم والا تے بختاور دا۔ جی ہاں جی۔ ݙیکھ گھنے۔ اساں کلمے کوں ݙٹھے۔ لیکن ہݨ عادل ہی ݙیکھ گھنے تے اوندی پارٹی پوری ݙیکھ گھنے۔ ساݙا پاک دوست گروپ تے ول وی چپ کر ڳئے کلمے تے۔ بالکل ٹھیک ہے، اچھی ڳالھ ہے سئیں، شوق جو۔ بالکل ٹھیک۔ باقی ݙاند دی ہار جی ݙیکھ گھدی ہے۔ جی ہاں، جی ہاں، ٹھیک ہے سئیں، مہربانی، اوکے، شکریہ۔ رمضان گاݙی لائی دی سوٹی نال نہیں مردا، انہاں کوں، ملتانیاں کوں۔ ہائے، ہائے، ہائے۔ جتھاں مرسی فائر نال مرسی۔ اوئے، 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 ٹھیک ہے، اوکے، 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 ٹھیک۔ اوکے، اوکے۔